بھائی، اے اسی پھٹے شٹے کوں اپݨے کوں لکیندا ودے، متاں بھئی ولا بعد سٹارٹ نہ تھیوے، ایویں نا بھائی؟ اے ہاں۔ ماشاءاللہ سئیں پھٹا خوبصورت ہے، جیویں آپ سوہݨا ہے، جیویں پھٹا سوہݨا ہے۔ کیویں بھائی؟ ایݙے تے ݙکھا یار۔ ہاں۔ سپورٹ ݙیندا رہنی ویڈیو کائنا؟ اے ہاں۔ صبح بخیر، میں ہاں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور منڈا۔ اڄ تہاکوں ݙکھیندے پیوں بارش دا موسم تے بادل وغیرہ ضلع راجن پور دے وچ۔ اڄ 30 تاریخ، اٹھواں مہینہ ہے۔ اڄ موسم وغیرہ ایسا بݨیا پئے، موسم بہار تے ماشاءاللہ اڄ ایویں ٹھڈ لڳدی پئی ہے، ٹھڈ لڳݨا دل تاں آہدے نا ایسی ایویں ٹھڈی ہوا ہے۔ اے تہاکوں پتہ ݙکھیندے پیوں اساں۔ اے جھڑ وغیرہ ضلع راجن پور دے وچ بݨیا ودے۔ آندا پئے تہاکوں بارش ݙکھیسوں انشاءاللہ۔ ساݙا نئے ولاگ دے نال انشاءاللہ جاری وی ہے۔ تہاکوں اساں ہر ہر قسم دی انجی انجی ویڈیو ݙکھیسوں۔ تے ماشاءاللہ اڄ ٻہوں ݙاڈھا بدل بݨیا ودے سارے۔ تے اساں انشاءاللہ تہاکوں سیلابی وغیرہ دی جو وی ویڈیو وغیرہ ولاگ شلاگ بݨینوں، اوہی تہاکوں ݙکھیندے رہ ویسوں۔ انشاءاللہ ساݙے نئے ولاگ دا انتظار کرے۔ آل the best. ماشاءاللہ بارش شروع تھیندی پئی ہے، اساں بارش ہی تہاکوں ݙکھیندے پیوں دھنداں پاندی۔ اے موسم ہے، چیک کرو۔ اساں ہائی وے دے اتے ودوں، ضلع راجن پور دے ہائی وے، انڈس ہائی وے تے۔ اے ݙیکھو ماشاءاللہ کم شم تھیندے پئن۔ اے شادی ہال ہے۔ اساں نال دینو پٹھان the hotel ٹپدے پیوں۔ اساں ویندے پیوں اپݨی دکان تے، اے دینو والا ہوٹل ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم دوستو، اساں ہݨ اپݨی پڄ ڳئے دکان تے، تہاکوں بارش ݙکھیندے پچھاں وی ماحول کیویں ہے۔ اے ساݙی دکان ہے وغیرہ ہے، بانس سنے وغیرہ تھی ڳئن۔ اے ہے وے ݙیکھو بارش دا پاݨی، اے ݙیکھو۔ اساں اے پڄ ڳیوں اپݨی دکان دے اتے۔ تہاکوں بارش سارے دا ماحول شاحول ݙکھیندے پیوں۔ اے چوک تے پل ہے، قطب پل، نہر دا ناں ہے قطب کنال۔ اے پل ہے قطب۔ اے ماحول ݙیکھو، ساݙی مارکیٹ زاد شہید روڈ دے اتے۔ خوبصورتی نظردی پئی جے کائنا، تساں آپ ݙسائے تے ساݙے ایاں انشاءاللہ ہیں کنوں خاص خاص خوبصورتی ݙکھیندے رہ ویسوں تہاکوں بہترین۔ اے ساݙی اندر دکان دی ماحول ݙیکھو، بیٹھک شیٹھک نظام بݨیا ہویا ہے، پکھے شکھے، بجلی شجلی، اوکے دی رپورٹ لالے۔ انشاءاللہ جو کجھ زیادہ بارش تھیسی، اوہی ݙکھیسوں ہر چیز۔ اے بندہ کھڑے۔ اے ݙیکھو۔ بشر اوئے۔ ہاں، ٹھیک ہے۔ اساں سے بھائی کوں پچھدے پیوں ماحول شاحول دا۔ السلام علیکم بھرا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ دعا شکر۔ اڄ کیویں ہے موسم گودا؟ موسم گودا بس وی آئی پی ہے۔ وی آئی پی ہے، اڄ برسات ہے۔ موسم دا برسات ہے۔ ہائے ہائے، اڄ فورٹ منرو دا ہی۔ فورٹ منرو ہے اڄ۔ اتھے ہی ہے نا، راجن پور ہے اڄ۔ ہاں۔ فورٹ منرو ونڄݨ دے۔ اب راجن پور فورٹ منرو بݨ ڳئے بھائی۔ ہاں۔ ماحول ہے۔ اڄ گودا ماحول ہے، ساری بارشیں ہی ہے۔ ماحول ہے، بریک بریک بارش تھیندی کھڑی ہے۔ ہاں۔ وی آئی پی بارش ہے، سبحان اللہ۔ ٹھیک ہے سئیں، تہاݙی مہربانی سئیں۔ شکریہ۔ ونڄو سئیں اپݨے۔ اساں وی ہک جاہ تے چوری پکڑیندے پیوں جوان دی۔ خیر ہے سئیں، کیا چوری کریندے پیو سئیں؟ کت کوں سئیں؟ اچھا۔ اے سئیں بارش واسطے جوان کجے نہ وے۔ ݙیہال کیویں اڄ موسم؟ چس دا ہے؟ اے ہاں۔ موسم اڄ مری دا ہے نا؟ اڄ تاں فوڈ منڈر وی تھئی آیا کھڑے ہاں۔ دعوت ہے اڄ فوڈ منڈر دی تھئی۔ اے ہاں۔ بھلا توں ایݙے کیا کرݨ آیا ودیں؟ توں ہے تے دعوت، توں گھر دعوت ݙیویں ہو، اللہ دا بندہ۔ اچھا، ٻاہر ݙیندا رہنیں دعوت۔ اے ہاں۔ او سئیں آہدے اساں راجن پور اچ فوڈ منڈر کوں دعوت ݙتی سے، آیا ودے فوڈ منڈر اتھے ہی۔ موسم ایویں بݨیا کھڑے، رم جھم بارش ہے۔ آیا ہے، تہاکوں اے ݙکھیندے پیوں۔ رم جھم بارش۔ اعلیٰ قسم دی، اے ݙیکھو۔ بریک بریک بارش ہے تے بہترین ہے۔ اڄ کم دا ہی، کاروبار دا ہی مزہ آندا پئے۔ کل جیڑھی گرمی ہے، ہائے ہائے ہائے، مر ڳیوں گودا، ݙاڈھی گرمی ہے۔ کیویں ہئی وے کل گرمی؟ ظالم بھائی۔ اے سئیں پھٹے شٹے کوں اپݨے کوں لکیندا ودے، متاں بھئی ولا بعد سٹارٹ نہ تھیوے۔ ایویں نہ وے؟ اے ہاں۔ ماشاءاللہ سئیں پھٹا خوبصورت ہے، جیویں آپ سوہݨا ہے، جیویں پھٹا سوہݨا ہے۔ کیویں وے؟ ایݙے تے ݙکھا یار۔ ہاں۔ سپورٹ ݙیندا رہنیں ویڈیو کائنا؟ اے ہاں۔